سید ءِ دستونکاری۔ نبشتہ کار منیر مومن۔ 1950 ءِ دہک ءَ وہدے کہ بلوچی شاعری ءِ سیمی دور بنگیج بیت، آ زمانگ ءِ بلوچی دستونکاں کہ مردم چاریت، گڑا کمے پدرد بیت کہ بلوچی دستونک اے پیم ءَ بوتگ۔ بیا یک ءُ دو درور ہما زمانگ ءِ دستونکاں چاریں۔ آ کجا تئی دست، بازو ءُ ضمیر، شرمسارانی ہما شمشیر ءُ تیر، نعرہ حیدر بزاں قوت بگیر۔ نعرہ حیدر بزن قوت بگیر، پاد کنگایاں ترا بے کس اسیر۔ محمد اسحاق شمیم۔ گندیں چو تئی حالا سرگشتگ ءُ حیران بیں، چو بزگ ءُ بیکارا اے مفلس ءُ ناداریں۔ داریت براساں گوں یک ترانگے دل سوچیں، گفتار نصیر ءِ گند پرسوز ءُ اثرداریں۔ گل خان نصیر۔ گڑا ہمے زمانگ ءَ یک مردمے در کئیت کہ بلوچی دستونک ءَ بلوچی لبز، چاگرد، طلب ءُ لوٹانی حساب ءَ نبشتہ کنگ بندات کنت۔ اے ہبر ءِ تہا ہچ شکے نیست کہ اگاں ہما وہد ءَ سید ءَ اے جہد مہ کتیں، گڑا بوت کنت کہ مئے مرچیگیں دستونک اے رنگ ءَ پہ ما سر مہ بوتیں کہ انوں مئے دیما انت۔ او یک مزنیں تاوانے بوتگ ات۔ بیا نوں سید ءِ دستونک ءِ کسانیں درورے چاریں کہ آئی ءَ بلوچی دستونک ءَ را چون پہ تب، لبزیات، چاگرد ءُ لسانی پہکاری ءَ بلوچی دستونک کتگ۔ گل ءِ ملگوراں مسک ءُ ہمبریناں، کناں یات ءُ وتی کلا زریناں۔ نے پہ دوستاں سیت ءُ نہ پہ دژمناں تاوان۔ نے پہ دوستاں سیت ءُ نہ پہ دژمناں تاوان، چہ تلائیں برچانک ءَ پرشتگیں سگاراں من۔ چونیں یک بے تواریں بیگاہے، درد پاداں گران ءُ پیداک انت۔ تو مرادان ئے من مرادیگاں، یک سرے شہد ءُ یک سرے ہاک انت۔ سید۔ مرچیگیں روچ ءِ درگت ءَ منا سنگتاں سید ءِ دستونکاری ءِ سرحال پہ نبشتہ ءَ داتگ، بلے گواچن اش انت کہ منا اے سرحال ءِ بابت ءَ نبشتہ کنگ ءِ موہ نہ رستگ۔ ءُ اے ہبراں کہ من ادا نشان کناں، اے بس سید ءِ دستونکانی وانگ ءِ وہد ءَ ہما تاثر انت کہ گوں اولی وانگ ءَ وتی نقشی پشت گیتکگ انت۔ وہدے کہ نگد ءِ اگدہ اے نہ انت، نگد ءِ بنپد الما ہمے تاثرانی سرا ایر بیت، بلے آئی ءِ بالاد گوں شوہاز ءُ جیڑگاں برز روان کنت۔ منی گوں بلوچی لبزانک ءَ مستریں گلگ اش انت کہ مئے کرا لبزانکی ایمانداری نیست۔ بلوچی لبزانت ءُ نگدکار یک انچیں کلاسے ءِ تہا بند انت کہ آئی ءِ تہا لہتے بت جوڑ کنگ ءُ اوشتارینگ بوتگ۔ ما انگت ءَ لبزانکی دروشم ءَ مردم ءِ شرپ دئیگ در نہ برتگ۔ مئے ہیال ءَ یک شاعر ءُ لبزانتے ءِ شرپ دیگ ہمیش انت کہ ما آئی ءِ دربار ءَ وتی چماں بند ءُ سر ءَ جہل بہ کنیں۔ بلے اے دود پہ لبزانک ءُ ساچشت ءَ سک باز زہرناک انت۔ اگاں لبزانک شرپمند کنگی انت، گڑا اے دود پروشگ کپی۔ دربار ءِ درستیں دریگ ءُ دروازگ پچ کنگ کپنت ءُ ہر بہت جھل ءَ ایر گیجگ ءُ وتی دیم ءَ نادینگ کپیت۔ زمانگ ءَ باز سفر جتگ۔ ما بہ منیں یا کہ مہ منیں، اے جنز ءَ ما ہوں ہواریں ءُ سفر ءِ دنز مئے سرا ہوں ہمے حساب ءَ رتکگ انت، انچو کہ دنیا ءِ آدگہ لبزانکانی سرا۔ گڑا مئے اے بے تواری، بلکیں بدتواری داں چنت ءَ مئے گٹ ءَ لوپ بیت۔ اے بژنی ہبرے نہ انت کہ داں روچ ءِ مروچی من ملا فاضل، جام عنقا، گل خان نصیر، سید ہاشمی ءُ عطا شاد ءِ سرا یک اوں چوشیں سیاہگے نہ ونتگ کہ آئی ءِ ریس ءُ پریس لبزانکی ءُ زگریں لبزانکی بہ بنت۔ بلے بے تام ءُ ہوادگیں سپت ءُ ساڑا سک باز دیما گوزیت۔ بے ننگ ءُ برہنگیں دژمان ءُ بد ہر روچ تاک ءُ ماہتاکانی جلوہ جوڑ بنت، بلے سنگینیں لبزانکی تران ہندیم انت۔ مئے تہا یک مزنیں نادراہی ایش انت کہ مارا ہر مردمے کہ دوست بیت، ما آئی ءَ چہ انسانی ءِ درجہ ءَ کشیں ءُ بتے جوڑ کنیں ءُ بندات بیت سجدگانی رسم۔ فاضل، جام، عنقا، نصیر، سید و عطا، اے ہما مردم انت کہ مارشتی دروشم ءَ گوں ما سک نزیک انت، روچے ہزار رندا گوں ما مرنت و زندگ بنت۔ مئے ٹک و بولک ءِ مردم انت، پمیشکا مارا سک دوست بنت و ما نوں بت جوڑ کتگ انت۔ بلے ہما رشتہ اے گوں ما ہوار گیتکگ انت، آ لبزانک انت و لبزانک ءِ شرپ ہمیش انت کہ ما اشاں انسان سرپد بہ بیں و گوں اشاں ہبر بہ کنیں، اشاں بجیڑیں و گوں وتی جیڑگاں ہوار بہ گیجیں۔ من وتی لبزانک ءِ وانگ ءِ وہد ءَ باز براں ہمے ماراں کہ بلوچی نبشتہ کارانی سرا یک بے برمش و بے دروشمیں پابندی جنگ بوتگ کہ بس ہرچی است گوشی بدار، ہچ گوشگی نہ انت۔ من ءَ سک توریت وہدے من جیڑاں کہ عنقا و گل خان نصیر ءِ شعر ءِ گبار نندان انت، بلے انگت اشانی سرا لبزانکی ترانے ہو نہ بوتگ۔ چنچو کوہتی گپے کہ زیکیں ملک الشعراء پہ نوکیں پدریچ ءَ چٹ ءَ درآمد بوان انت۔ اش انت شاعر و لبزانتانی بت جوڑ کنگ ءِ عاقبت۔ اے رد ءَ تہنا کریم دشتی ءِ سر در انت کہ آئی ءَ چیزے بنیادی کار کتگ، بلے پدا مئے لبزانتاں اے کشک یلہ دات و کار دیما نہ برت۔ شعر بنی آدم و چاگرد ءِ سیالداریانی نازرکتریں عکس انت۔ ایشی ءِ سرا باید انت گوں ہمینچو نازرکی و ذمہ واری ءَ جیڑگ بہ بیت۔ سید ہاشمی بلوچی لبزانک ءِ مستریں نام انت۔ آئی ءَ پوریں پدریچے ءِ کار تہنا کتگ انت، بلے ہمے پشت کپتگیں کار ءَ پہ اگاں لبزانکی ہنکیناں آئی ءَ را ہچ بر موہ نہ دات کہ آ تہنا شاعری بہ بیت و بہ جیڑیت۔ من کہ ہر وہد ءَ سید ءِ دستونکاں واناں، من ءَ ہر جاگہ ہمے سما کپیت کہ سید ءِ اندر ءِ شاعر ءَ را وتی دل ءِ تب ءَ سر ءَ چست کنگ ءِ موکل نہ رستگ۔ سید ءِ پیمیں بود ءِ مالکیں مردمے ءِ ہاترا اے دستونک ءِ کد سک کسان انت، بلے ایشی ءِ پدری سوب اش انت کہ سید ہچ جاگہ ءَ چہ بلوچی زبان ءِ اڑ و جنجالاں بے ترانگ نہ انت۔ بلوچی زبان ءَ را رہبندے دیگ ءِ جہد آئی ءِ ہر مصرع ءِ تہا پدر انت۔ بلے لسانیات ءِ وتی ارزشت، حد و سیمسر و پابندی انت و شعر ءِ وتی لوٹ و طلب و سید ءَ شعر ءِ قربانی داتگ۔ ادا اے وڑیں درور مردم ءَ جیڑگ پرمانت۔ ترا ترہگیج ترہینیت، تئی تراناں گوں ترہاں۔ ترس و تراسیت کہ ترہیت، ترہ کشیت۔ تردانی ترسگ۔ رامگیتگ رمگ اندویاں رنج ءِ رستر، چہ گم ءِ آپسراں ہونیں کسی ازیں اڑینت نہ کنت۔ رامگینتگ رمگ ہندویاں رنج ءِ رستر، چہ گم ءِ آپسراں ہونیں کسے ازینت نہ کنت۔ اے بس دو جتک انت، بلے چوشیں درور سک باز انت کہ آیانی وانگ ءَ رند مردم زانت کنت کہ سید ءِ زبان، لغت و پہ ایشانی پاریزگ ءَ شعر ءِ داں کجام کساس ءَ قربانی داتگ۔ پمیشکا سید ءِ دستونک آ جاگہ ءَ سر نہ انت، ہما جاگہ کہ آئی ءِ حق انت۔ من انچو کہ بندات ءَ گوشتگ ات کہ اے بس چندے تاثر انت۔ من ءَ امید انت کہ ما وتی شاعر، لبزانت و مستریں نامانی شرپ دیگ ءِ لبزانکی رپک ءَ دربریں و آہاناں گوں آہانی انسانی صفت و نزوریاں قبول کنیں و ہما برزتریں جاگہ ءَ نادینیں کہ آہانی حق انت۔ کتاب زباد بوئیں ہانل، رد و بند صادق صبا، اولی چاپ مئی 2022، شعبہ بلوچی، جامعہ بلوچستان، کوئٹہ۔ History maker Balochi.